دهاي مونيكا لومي ترخيو أطفيو وزنبرة مشترون لومي تقالعو ناتبهليو مونيكا ننوح زول اوانات كاب محوراو ميديا يخون كاب استفالالي نقرات طفيا زنحات انتخون نايزي مدفيا مقنيات دما لومي مس اتي دهايا ترخيوات توزلا مشتر الناوز يركو مالتيو زي دما عبودك زخونا عبل عليا كبير زخونا مهرمتن سقمتن كابزي حاليف دما كسيتا عبصيحو كم زنبرة نايزي مبقسي خونتاتون زرزرو ناوص يركب مولت حسو دما ناواخم كنبل نخون كابزي بتوساق دما اب ايرتراون تأمر تسريحو ناتبهاليو اب ايرترا كتما كرن ناتبهال اب زفلت بوتا من قسقاسن مزرابن اوي وزنبره نتا اول شر كلو زفقرتو قال هيوان اب معالتي مرعو افو كم زخافتن من قسقاس كم زجمرن تأمر خوينو يركب زيون خلو ناقرم يركب زي تأمر زين تاي يمسن زبل نملء تحستو حزون ناواخون كنبل نخون كابزي بتوساق دما اب جرمن ون ابزي حزوان حدش حبريتا ناوص يركب منجس جرمن سدتنياتات عملكيتو زقالعو مشترن زوصو حقتاتن الو زي حقتاتا يمسن زبل ون بصفيحو ناواخون كنبل نخون مالتيو نزي مدبنازي حدش تزخونكم نشانلنا سبسكرايب ناولكم اوالاتنا دما لايك شير ناولكم نمكتتالنا حاويركمنا كتصنحو نعدم مباركس فلما نابتي اب جرمن اناوص زلو حقن نخلو سدتنيا بزحزوان ان حقوس زركب زلو زينا عينا كنسمعكم اب جرمن قدمي حزي اب لعلي سدتنياتات خرر زولو حقتاتن زتفلاليو مفرارحي صحفاتن اناوص زنبره منجس جرمن كابزي حليف دما استفلالي سدتنياتات بعبز حدما ايرتراويان زخونو كاب جرمن وصيوم نكخدو استفلالي تعزاز انام محلالف دحري مصناح لومي علتجن منجس جرمن سدتنياتات عملكيتو زوصو صحف الله مالتيو قدمي حزي نتوم سدتنياتات ايرترا اب استفلالي معقوي بوتا جرمن زركو حاجز تطو ابيلون نوح زبل اوان اب جرمن زنور دما مسدقوم نورتوم ناو خالي هاجر نكخدو تعزاز انام محلالف فزنبره كابزي استبقس دما بقصرون بزح زولو سدتنياتات بعبزح دما ايرتراويان ناب عدي انجليزي نمهداب نبرتهم هافتهم حديقوم انهادمو كم زنبره زفلتيو لومي علت منقس جرمن قبل علتهم سدتنياتات اوصيوم زلغن بتعامي دس زبلن نخل سب ان حقوس يركب مالتيو منقس جرمن بزا علت زيا نسدتنياتات عملكيتو زوصو حق دما نتي سدتنياس كابز على زيا زل على قوري ويدما تاكسيشنن زتفالالي قرصن انخفل زنبره ابزي حزوان كاب سدتنياتات اتاو زغبر زنبره قرص تطو الو اتاوي زغور ودما نو عرسوم نكعنغلو ملأختي ام حلاليفو يركب مالتيو قدمي حزي بقصرو بزح زبل قرص زغبر اللوم زنبره ابستفالالي سدتنياتات ابزي حزوان جن ناي قرص قنسن كومدما فلاينتهم بابزحا قلعن هصاونتن زحازو دما نصا ناي قرص غلغالوت كمستوهاو حبريتا ان تسمع يركب زي دمانتي اب جرمن زركب سدتنيا حقوس فطيرولو يركب مالتي كورا سمعتنا الفلما اوانيو منجس جرمن سدتنياتات عملكيتو زي حدش زينا زي كاب زبسرو مالتيو كابزي بتوساخ دما متفا دهاي مونيكا نخلو مزاررب زعوا غداي فطيرو زنبره مونيكا زي يفلط سب يلي نطافيت محاوراو ميديا زخونه تولارت ايرترا نباري تابزي حز اوان او كتما نروي زخونت اذا سبزيا بزح زولو غزيتات كاب محاوراو ميديا طفيا سفلالو سبات دما تاثيرا حميمه توقيعه زولو حبريتاتات كم زنورون زذكريو لومي علت جن دهاي مونيكا تحابير لو مونيكا بهوتا كمزلا مونيكا دما دحان كمزلا لومي حبريتا اناوص يركب مالتي كورا سمعتنا بتعميو زغرم ناي مدفي دهاي مونيكا جن بتي ابزي حزوان بسفلالي مشترات ان تقالع زركب جن اتي ابو دق زخونن تولادي نايتا عدي ويدما اتنورلو عدي زخونن اب لعليا كبير زخونه مهرمتي دحري موصح دحري دما كم زخسسا ناب حقون احلفو هيوا كم زنبره يو لومي اتي مشتر ان تقال عزلو مالتيو مونيكا نتوم زولدوم دقون
ናብኦም ንኸይኸዱ ዘመሓላለፈቶ መልእኽትን እቲ ኣቦኦም ወይ ድማ ሰብኣይ ደቃ ዝኾነ ናብ ገዛኣ ሞፂኡ ድቁን ኸይርኢ ዝኣገደቶ እጋዳ ካብዚ ተበጊሱ ድማ ኣብ ልዕሊኣ ክብድ ዝበለ ማሃረምቲ ድሕሪ ምብፃሕ ንሞኒካ ድማ ዝወለድኽዎም ደቀይ ኣየርኢን ኣየጠይቕን ኢላትን ኢሉ ናብቲ ናይ ሃገር ሕጊ ድሕሪ ምኽሳስ ሞኒካ ድማ እስካብ ዝዓለ እዚኣ ኣብ ቤት ማእሰርቲ ከም ዝነበረት እዩ ሎሚ እቲ ምስጢር እናተቓልዐ ዝርከብ ዘሎ ማለት እዩ። ክቡራት ሰማዕትና እዚ ክኸውን ዝኸኣለ ፈለማ ማለት እውን ዝተፈላለየ መጠንቀቕታ እውን ይባ ነይሩ እዩ። ሞኒካ ግን ነዚ መጠንቀቕታ ይኹን ጽሑፍ ክትሰምዕ ኣይከኣለትን። ነቶም በገዛ ደቁ ንኸይሪኦምን ንኸይጥየቖምን እቶም ደቁ እውን ናይ ኣቦኦም ፍቕርን ሓጎስን ንኸይረኽቡ እዚ ኣቦ ደቆም ዝኾነ ወይ ድማ ናይ ቀደም በዓል ገዛ ዝነበረ ኣብ ልዕሊኣ ከቢድ ዝኾነ ማሃረምቲ ድሕሪ ምብፃሕ ብሕጊ ተፈሪድዎ ድማ እስካብ ዝዓለ እዚኣ ተኣሲራ ከም ዝነበረት ሎሚ ግን ተፈቲሓ ካብቲ ቤት ማእሰርቲ እቲ ኣቦ ደቃ እውን ነቶም ደቁ ንኽሪኦምን ንኸዛረቦምን ንኸፃውቶምን ተፈቒድሉ ኣሎ ማለት እዩ። ክቡራት ሰማዕትና ካብዚ ብተወሳኺ ድማ እቲ ኣብዚ ሕዚ እዋን ንኹሉ ሰብ እናገረመን ከምኡ ድማ እናሓጎሰን ዝርከብ ዘሎ ኣብ ኤርትራ ማለት እውን ከተማ ከረን ኣብ ዝተባሃለ ተወዳዳራይ ብስክሌት ዝነበረ ነገር ግን ሃንደወታዊ መውደቕቲ ኣብ ልዕሊኡ ድማ ሃንደወታዊ ሓደጋ ብዘጋጠመ እዚ ሰብ እዚ ማለት እውን ኣይዛረብን ኣይንቀሳቐስን ኣብ ዊልቸር ኮይኑ ድማ ኣብ ዊልቸር ኮይንን ብዝተፈላለየ ሰባት ድማ እናተሓዘለን እናተሓንገረን ዝንቀሳቐስ ዝነበረ እዚ ሰብ እዚ ግን ኣብዚ ሕዚ እዋን ኣብ ልዕሊኡ ተኣምር ተፈፂሙ እናተባሃለ እዩ። ማለት እውን ነታ ኣብ ዊልቸር እንከሎ ዘፍቀረቶ ጓል ሄዋን ማለት እውን ፈለማ ኣብቲ ምፍላጥ ኢሉ ከም ዝዛረቡ ፈለማ ስልኪ ኣብ ትጥይቐኒ ኣነ ምዝራብ ይኣብየኒ ሱማ ኣብ ዘፋለጠትኒ እውን ሱሞይ ምንጋር ይኣብየኒ ፈለማ ማለት እውን ኣብቲ ግዜ ንሱ ምዝራብ ይኾነ ምንቅስቓስን ኣይኽእልን ነይረ ብጽሑፍ ድማ ንረዳዳእ ነይርና እናበለ ኣብዚ ሕዚ እዋን ካብ እቶም ዕላል ፍቕሩ ናብ ማሕበራዊ ሚድያ እናውፅኦም ዝርከብ መሳጣይን መሃራይን ከምኡ ድማ መሐጎሳይን ዝኾነ ዛንታ እዚ ሰብ እዚ ድማ ነታ ጓል ሄዋን ኣብ ዊልቸር ከሎ ኣይግድሰንን ዝበለት እሞ ድማ ኣብዚ ሕዚ እዋን ብዙሓት ደቂ ኣንስትዮ ናብ በዓል መኪናን ናብ ሃፍታምን እናጎያሉ ኣብ ዝርከብ እዋን እታ ዝተባረኸት ጓል ሄዋን ግን ነቲ ኣብ ዊልቸር ዝነበረ ፍቕረይ ይሕሸን ኢላ ምስ ዊልቸሩ ኣሜን ኢላ ኣብ ዝተቐበለትሉ መዓልቲ ኣኺሉን በኣርከስ እዚ ብስነ ስርዓት እዚ ድማ ብስነ ስርዓት ባህልን ዓድን ተመርዒው ኣብቲ መርዑ ድማ እዚ ተኣምር እዚ ተፈጸመ ማለት እዩ። እዚ ሰብ እዚ ንንውሕ ዝበለ እዋን ምዝራብን ምንቅስቓስን ኣብይዎ ዝነበረ ኣብ እታ ዕለተ መርዑ ግን ነታ ጓል ሄዋን ዝኾነ ሱማ ንኽፅዋዕን ሱማ ፀዊዒ ድማ ንኸመስግናን ኣፉ ተኻፊትሉ ኣብዚ ሕዚ እዋን ድማ እንሆ በቲ ኣንደወቱ ነታ ጓል ሄዋን እዚኣ እናድነቓን እናመጎሳን ይርከብ ማለት እዩ። እዚ ተኣምር እዚ ኣብዚ ሕዚ እዋን እቲ ምንቅስቓስ ጀመረ ኣካላት እውን ሙሉእ ንክኾለሉ ናይ ኩሉ ሰብ ተስፋን እንትኸውን ነገር ድማ ሓገዝ ከም ዘድልዮ እውን ዝተፈላለዩ ሓበሬታታት እውን እናተገለጸ ይርከብ ማለት እዩ። እዚ መገረሚ ዝኾነ ተኣምር ማለት እውን ምስ ዊልቸርን ዘይዛረብን ዝተቐበለቶ ጓል ሄዋን ኣብ ዕለተ መርዑ ግን ንኣ ንክፅውዕ ኣፉ ዝኸፈተ እዚ ተኣምር እዚ ንኹሉ ኣደንጊጹን መብዛሕትኡ ድማ ኣሐጒሱን ይርከብ ማለት እዩ። ክቡራት ሰማዕትና ባርከስ ሎሚ ዝወናዮም ዝርዝር ሓበሬታና እዚኦም ይመስሉ ነይሮም። እስካብ መወዳእታ ሓቢርኩምና ዝፀንሕኩም ካብ ልቢ እናመስገና ኣብ ዝቕፅል መደባትና እስካብ ንራኸብ ሰላም ሰናይ ጻንሕቲ ይግበረልኩም። ሰላምታይ ንዓኹም።